چھوہر باز دے بارے ایویں آہدے ہیں، جے چھوہر دے باز دے اتے اے جیݙا خدا دی لعنت ہوندی اے۔ اچھا۔ اے جیݙی خدا دی لعنت وسدی اے، جتھاں صحیح معنی لعنت وسدی اے نا، او ایہا ہوندی اے۔ او ایندے اتے وسدی اے۔ اچھا۔ ست طبق جیڑھا ہے نا اسمان سڑدے، ست طبق زمین سڑدی اے، جیلے نر تے نر چڑھدے۔ بے شک۔ تے چھوہر بازیں کوں کوئی پیغام ݙے، انہیں کوں سمجھا، انہیں کوں آکھ یار اے نہ کرو، واہیات۔ کیا آہدے انہیں کوں؟ انہیں کوں ڳالھ کر۔ ڳالھ ایہا کیتی ٻیٹھے ہیں، لعنت وسدی نے، جے کریندن تاں۔ انہیں کوں چھوڑݨ دی ولا اچھا کوئی نصیحت کر۔ چھوڑݨ دی ایویں جو بس ہٹ ونڄن نا۔ بے باک تھی ونڄن، گناہ کنے بچ ونڄن۔ ساݙی ایہا دعا ہے۔ ساݙی ایہا دعا ہے۔